تو جنکانی گندگے دا کوئٹہ چپ و چاگرد گندے، او گوادر ءَ تو وت ہم چم دیستے۔ تو جنکانی ایجوکیشن ءَ مجموعی طور ءَ بلائیں پرکے بوتہ، اے بابت چیزے گوشے۔ جنکانی ایجوکیشن و بچکے ایجوکیشن ءَ چہ گیشتر ضروری ایں۔ جی۔ یک بچکے کہ ایجوکیٹ بی، آ یک پردے ایجوکیٹ بی۔ اگر یک جنی آدم ایجوکیٹ بی، یک پورے لوگے ایجوکیٹ بی۔ آئی اثر زیادہ ایں۔ آئی اثر زیادہ بی۔ زبردست۔ تو من سمجھاں کہ اے سک باز ضروری ایں اور سک باز اہم ایں۔ جی۔ ساریا و ما بلوچی روایت بیتگاں تو مئے کرا جنکانی تعلیم سرا کمو چے بیتگاں، بلے مرچی باندا جنک الحمدللہ تعلیم نیما باز دیما روگایاں، دیمروی کنگایاں۔ پورے پاکستان ءَ اور بلوچستان ءَ، مئے خاص کر وتی مکران ڈویژن توکا اے ریشو باز بڑانی سر۔ جی۔ ایشی توکا مارا شمارا ہر والدین ءَ را، سیاسی ورکر ءَ را، پیش امام ءَ را، درسان ءَ استیں ایشی بارے ءَ چی کنگی ایں سر، محنت کنگی ایں کہ اے ریشو بہ بڑی۔ اور بچک کے ساتھ، اور اسلام ءَ بھی ایشی اجازت داتا، ہاں۔ یک حدے ءَ تک کہ ما وتی جنکان ءَ بوانینیں۔ ہاں۔ اور ایشی وانینگ بھی باز ضروری ایں۔ باز جوان۔ جی شرپ داراں، جنکانی وانگ و زانگ ءِ بابت ءَ گپ و مجلس بوگا ایں کہ چیچو المی ایں، جنکانی وانگ ءِ اثرات لازم زیادہ ایں۔ پرچہ کہ آئی ءِ اثر فیملی ءِ توکا، خاندان ءِ توکا، لوگ ءِ توکا زیادہ ایں چو مردین نسبت ءَ۔ بلے مزنیں دیمروی بوگا ایں، جنکانی یونیورسٹی و ادارہ جوڑ بوتگاں، بلے باید ایں گیشاں چہ گیش نیمگا دیمروی بہ بی۔ اگر تو شے ملک ترقی بکن، علاقہ ترقی بکن، شعور دیما برو، تو آئی ءِ ذریعہ ایجوکیشن ایں۔ تو لازم اے بابت ءَ الم ءَ جیڑگ ءِ ضرورت ایں۔ انور صاحب، انچو کہ مئے بلوچ خان جمالدینی، مئے پروڈیوسر ہم سوالے کنگا کہ ایجوکیشن ءَ اہم کنگ ءِ واستہ اول ایشی سرکار مستریں ذمہ واری ایں، بلے اے وڑ نہ ایں کہ سرکار آ وڑیں ذمہ داری پورا کنگ ءَ، بجٹ آ وڑا ہم دیگ ءَ نہ ایں، چو کہ دیگی ایں۔ او بجٹ ءِ توکا ہوں آ وڑیں پدا خرچ و درچ نہ باں، بازیں مسئلہ وتی جاگہ استاں۔ تو ایشی ءِ کیمپین ءِ ہمراہ یا تو خیال ءَ دگہ چی کار بوت کن کہ ایجوکیشن ءَ اولی وتی دلگوشی بدیاں، جو واجہ عبدالستار گوشگاں کہ لازم اے بابت ءَ چیزے گوشیں۔ اب بچا تو ڈاکٹر صاحب یک شریں گپے جا، ایجوکیشن ہما وقت ءَ اہم بی کہ مردم ءَ را سرپدی بہ بی و مردم ءَ را کہ سرپدی بی آ وانگ و زانگ ءِ بستار ءَ وت زاناں۔ نو منی پوائنٹ آف ویو ہمیش انت کہ اگر ما مخلوقات ءَ را سرپدی دیگ ءَ کامیاب بہ بیں، ہاں۔ گڑا آ ایجوکیشن ءَ را بہ سمجھی، آئی بستار ءَ بہ سمجھی، ایجوکیشن اہم بی۔ نہ لازم۔ انو ما بچا من ترا ساری ءَ گوشت کہ مئے گوشمے مخلوقات گیشتر وانندہ نہ ایں۔ ہاں۔ گیشتر آ پوریا گریں یا کہ فشرمین ایں یا کہ کارپنٹر ایں یا کہ آ وتی لاپا گوں گیش نہ ایں۔ آئی ءِ دل ءَ ہما چیز اہم ایں کہ آئی ءَ را جستیں دو ٹیم ءِ نان برسی۔ ہاں۔ ایجوکیشن یک انچیں انویسٹمنٹ ایں کہ تو 16 جماعت کہ وانے، 16 جماعت وانگ ءَ تی 20 سال ءَ ترا محنت کنگی ایں۔ 20 سال ءِ مطلب پد نو ترا آئی برورد رسی نا۔ نو مئے مخلوقات گوشی ما زوت، زوت برسی۔ آ گوشی ما صوبہ کے کار کی بیگاہ منا برسی، آ نو 16 سال ءَ انتظار کنگا آئی واسطہ بلائیں گپے۔ اور دومی ایش انت کہ ایجوکیشن ءَ را ما چون مطلب اٹریکٹیو بکناں، ہاں۔ تاکہ گونڈو اسکول ءَ بہ، تاکہ گونڈو اسکول ءَ کہ پدا ڈراپ آؤٹ مہ بی۔ ایشی توکا سے چار کمپوننٹس رول استن۔ اول رول استے آ مات و پت ءِ۔ ہاں۔ مات و پت اگر وتی رول ءَ سمجھی، جی۔ آ گونڈو ءَ را اسکول ءَ را داں۔ دومی اہم ترین رول ٹیچر ءِ گیں کہ ستار جان ءِ گیں۔ ہاں۔ ٹیچر اگر وتی کلاس ءَ را اٹریکٹیو جوڑ کن، ہاں۔ ٹیچر وتی کلاس ءَ را انچو خوبصورت جوڑ کن، ٹیچر وتی کلاس ءَ را انچو وانینی کہ آ گونڈو مطلب بہ سمجھی کہ منا مطلب اے تو بچہ ما شما وت وانگ ءَ بوتگن، لتیں ٹیچر سک مردم ءَ پسند ایں، ہاں۔ لتیں ٹیچر ما شما ہم گوشتہ مرچی واجہ تپی بہ بات، ہاں۔ کہ مئے تے ما لٹا چے بہ بچے نا۔ ہاں۔ نو ٹیچر اگر تی شر بو، اور آ یقیناً تی گونڈو ءَ را معیاری تعلیم داں۔ نو ٹیچر ءِ شر کنگ چے آ واجہ زی کار ایں۔ ہاں، ٹریننگ دی۔ ماڈرن دور ءِ ضرورت چے ہم۔ اور یک لفظے ما استعمال کنن TNA، ٹیچرز نیڈ اسسمنٹ۔ ٹیچر ءِ ضرورت ہم بچار۔ ٹیچر ءِ کرا دو چیز ضروری ہیں۔ یک آئی کرا کانٹینٹس بہ بی۔ کانٹینٹس مطلب تو بلوچی ءِ لیکچرار ئے، تو بلوچی ءِ سجیں مواد۔ ہما مواد تی کرا بہ بی۔ دومی ہما مواد کہ تئی کرا استیں، آئی ءَ را گونڈو ءَ را ٹرانسفر چون کنے، ایشی ءَ را مئے ایجوکیشن زبان ءَ پیڈاگوجی گوشاں۔ Pedagogical skills. تئی کرا ہمینچو کہ نالج استیں، ہمینچو کنٹینٹس کہ سرا ترا عبور استیں، تو آئی ءَ را گونڈو ءَ را دیئے۔ اے دو کمپوننٹ بوتاں۔ سیمی کمپوننٹ تئی جستیں سوسائٹی ایں۔ سوسائٹی ایں۔ تئی چاگرد ایں، تئی سول سوسائٹی ایں، تئی ماحول ایں کہ آ چچو جستیں کنٹریبیوٹ کنگا ایں اسکول ءَ گونڈو ءِ وانگ و زانگ ءِ حوالہ۔ اور چارمی کمپوننٹس تئی گورنمنٹ ایں۔ گورنمنٹ چنچو فنڈنگ کنگا ایں، گورنمنٹ چی پلاننگ کنگا ایں، گورنمنٹ چنچو سپورٹ کنگا ایں، گورنمنٹ چنچو ٹیچر اپوائنٹ کنگا ایں، گورنمنٹ چنچو ٹیچر ءَ را انوگیں استیں وہد ءِ مطابق ءَ ٹرین کنگا ایں، گورنمنٹ چنچو ترا بلڈنگ دیگا ایں، گورنمنٹ چنچو ترا آسراتی دیگا ایں۔ اے سئیں چاریں کمپوننٹس اگاں وتی ذمہ واری ءَ بزاناں، مطلب پیرنٹس، ٹیچرز، کمیونٹی اور گورنمنٹ۔ جی، جی۔ بلے ما انفارچونیٹلی سمجھاں کہ گورنمنٹ ءِ ذمہ داری، ہر چیز بکن، گورنمنٹ بکن۔ مطلب کمیونٹی ءَ وتی جستیں ہما رول ءَ را یل داتا، پیرنٹس ءَ وتی رول ءَ را یل داتا، ٹیچرز ءَ ماڈرن اسٹریٹجیز کہ استاں، ماڈرن لیکچر، ٹیچنگ میتھڈز کہ استاں، میتھڈولوجی استاں، آ اے چیزاں سرپد نہ انت۔ ماڈرن اسٹریٹجیز ما صرف اور صرف تو بچار کلاس ما شم بوتگ، ما نشتگ، خاموش بوتگ، ٹیچر لیکچر دیگا۔ ون وے، ون وے۔ انٹریکشن نہ بوتا۔ انٹریکشن نہ بوتا۔ وانگ ءَ ہما وقت ءَ گونڈو ءَ را جو استیں تئی ہما کہ آبجیکٹیوز استاں یا کہ تئی ہما مول مراد کہ استاں کہ منا گونڈو ءَ را ادا سر کنگی، آئی واسطہ ضروری ایں کہ تو سے چار ٹیچنگ اسٹریٹجی بہ بنت، لیسن پلان بہ بی، تو گونڈو اسسمنٹ بہ کنے۔ اسسمنٹ مطلب چی کہ گونڈو ءَ را ما چیزی وانینتا بعد ایشی سکے نہ سکے۔ آئی ءِ ترا سپرویژن، آئی ءِ مانیٹرنگ، آئی ءِ کلاس روم انوائرمنٹ ترا انچو فرینڈلی جوڑ کنگی کہ گونڈو خوشی خوشی کلاس ءَ بیت۔ تو مطلب اے با چاریں کمپوننٹس کہ گوشتاں، جی۔ اے چاریں کمپوننٹس کہ وتی رول ءَ را کہ پلے کناں، گڑا ما سرپدی کہ با ایجوکیشن ءِ سرپدی ایں، آئی ءَ را ما سرپد بیں، گڑا آئی ءِ بستار ءَ ما سرپد بیں، ما سجیں مردم وتی رول ءَ بہتر پلے باز جوان، باز جوان۔ جی شرف دار، لازم اے کمپوننٹس آنی حوالہ گپ بوت، درستانی وتی کردار استیں۔ بلے اے دراہیں استیں وسیلہانی تہا کہ مہلوک چون ایجوکیشن ءَ وتی اولی دلگوشی سرپد بہ بی۔ تو اے حوالہ مئے مراگش ءِ مقصد ہمے واز و نصیحت انت کہ بی اولی انسان بایدیں ایجوکیشن ءَ دیما ببر، چکاں کجام بھی اسکول، نزدیکی اسکول استاں، دوریں استاں، یا وتی جائیداد چیزی بہا کاں، بلے چکاں کراچی، لاہور، اسلام آباد، کوئٹہ، ہر شہر ءَ دیم داتو کاں۔ پرچہ کہ آئی ءِ برورد، آئی ءِ پائدگ سک باز انت۔ ہر چوڑیں بزنس ءَ چہ یا ہر چوڑیں کاروبار ءَ چہ آئی ءِ اثر زیادہ انت۔ پرچہ کہ آ انسان ءِ شعور ءَ، انسان ءِ زانت ءَ، انسان ءِ فکر ءَ، انسان ءِ وزڈم ءَ برز کن۔ تو لازم آئی ءِ مقابلہ گوں ایدگہ چیزاں بوت نہ کن۔ تو اے بابت ءَ الم ءَ جیڑگی، مات پتاں جیڑگی، ادارہ جیڑگی، علاقہ میر معتبراں جیڑگی کہ اے بابت ءَ الم ءَ دلگوشی بداں۔ واجہ عبدالستار صاحب، تئی پائٹ ءِ تہا شما وہ ٹریننگ دیے، جی۔ دگہ انچیں کمپوننٹ شما کرا ہستیں کہ ایجوکیشن ءِ پروموشن ءِ ذریعہ بھی، تو اے بابت ءَ چیزے بشیں۔ واجہ چونکہ سر شمارا گوشتے کہ گورنمنٹ یک، مطلب فیکٹر گورنمنٹ انت۔ پائٹ سر یک انچیں ادارہ ءِ آئی کار ان سروس ٹیچرزاں ٹریننگ دیگ انت۔ باقی پائٹ ءِ دگہ خاص بلے ٹریننگ دوران ہمیشہ انچیں ہستیں طریقہ رہبند کہ استاد بروتیں وانگ و زانگ ءِ اہمیت ءَ دیما ببا، اے وڑیں چیز نیست؟ نہ سر، مطلب یک ٹرینر ءَ رو مختلف ڈسٹرکٹ آن۔ جی۔ آ ٹریننگ ءَ دنت، چونکہ سر گوشتے یا کانٹینٹ ءِ ٹریننگ ءَ دنت یا پیڈاگوجی ءِ ٹریننگ ءَ دنت، لیکن ہما ٹریننگ ءِ تہ آ وتی یک پیغامے ہم دات کنت، جی۔ ہما ٹریننگ آن ٹیچرزان یا ہما علاقہ ءِ مخلوقاں کہ بھئی شما ایجوکیشن ءَ اولی ایم پریارٹی بدئیت، ایجوکیشن ءِ خاطر ءَ ٹیچرزان گوشت کنت کہ شما یا وانچے مطلب ٹیچنگ ءِ ٹیکنیک ءَ وانینی، آئی ارزش ہے کہ نودربر سرپد بھی، آئی اثر زیادہ بھی۔ بالکل سر، چونکہ سر گوشتے کہ اگر یک ٹیچرے ماڈرن ٹیکنیکس و میتھڈالوجیز ان سرپد انت، گڑا سر یک چکے کہ اسکول ءَ آتے، آ ایکٹیویٹی بیسڈ ٹیچنگ کرتے، آ جوائفل ٹیچنگ کرتے، آ تھرو گیمز یا کھیل کے ذریعے، مطلب یہ طریقہ انت کہ آ ہر چنکا اسکول ءَ ہما کمرہ ءِ تہا زاگان ءَ انگیج کرتے۔ ہاں۔ یعنی یک انچین کلاس روم بہ بی کہ آ دا خوف ءِ ترس ءِ ماحول مہ بی۔ جی۔ اے وڑیں کہ ماحول، اے وڑیں کلاس روم یک ٹیچر کریئیٹ کرتے، گڑا زاگ ہما نودربر وت کاینت اسکول ءَ۔ ہاں۔ یک مسئلہ تو ایش انت کہ بھئی ہما زاگ کہ ڈنا انت، شہ اسکول ءَ ڈنا انت۔ یک مسئلہ ایش انت کہ اگر زاگ بیاینت تو ادا آئرا ہچی مہ رسی، اے زاگ ہم واپس رونت۔ ہاں۔ تو یک ٹیچرے اگر ہما ماڈرن ٹیکنیکس و میتھڈالوجیز ان اپلائی کنت کلاس روم ءِ تہا، جی۔ یعنی جوانیں یک وڑے ات زاگان وانینی، ہما زاگانی ہما نیڈ و ضرورت و ہرچی کہ آئی مطلب ہرچی لوٹی، اگر ٹیچر آئرا مہیا کنت، گڑا آ زاگ پہ جوانیں وڑے ءَ اسکول ءَ کئیت اور دوان واپس آ نہ رو، شہ اسکول ءَ نہ رو۔ ہر چنکا وخت انت آ مطلب یک بہترین آئی کنٹریبیوشن بی۔ ٹیچر ءِ کنٹریبیوشن جوان بو، جی۔ گڑا سر والدین ہم قائل کرت کنت پہ وانگ و زانگ ءِ واسطہ، ہاں۔ پہ ایجوکیشن ءِ واسطہ، اور ہچین سہولت مہ بی ہم، لیکن یک کردار ادا کرت کنت۔ اگر مانیٹرنگ مہ بی، سہولیات گورنمنٹ مہ دنت، اگر یک ٹیچر کمیٹڈ بی، ہاں۔ بازیں چیز کرت کنت سر، یعنی آ ایجوکیشن ءِ خاطر آئی مزنیں کنٹریبیوشن بوت کنت۔ تو ہمے چیزاں ما ٹیچر ءَ گوشن کہ مطلب شما ٹرینڈ بہ بیت، نوکیں ہرچنکہ کہ میتھڈالوجیز انت، ٹیکنیکس، گوں ہمے میتھڈالوجیز انت، زاگان بوانینیت۔ یہ مزنیں سر یک استاد ءِ کنٹریبیوشن۔ باز جوان۔ جی شرپداراں، لازم استاد جوان بی یا ٹرینڈ بی یا وتی سبجیکٹ ءَ یا وتی ٹیکنیک ءَ باہنر بی، تو لازم آئی اثر اسٹوڈنٹ ءَ رستوکاں، اسٹوڈنٹ ءَ چہ آئی ءِ ایدگہ برات گواران رستوکاں، سماج ءَ رستوکاں، معاشرہ رستوکاں، تو ایشی مزنیں اثر بوتوکاں۔ تو اے بابت ءَ سرکار ءِ بریں ذمہ داری جوڑ بی کہ ایجوکیشن ءَ اگر لوٹی کہ علاقہ یا ملک یا صوبہ یا ڈسٹرکٹ ترقی و دیمروی بکنن، تو آئی ءِ مستریں سبب چونکہ فیملی واسطہ ایجوکیشن ہے، ریاست واسطہ ہم ایجوکیشن ہے، علاقہ توکا ہم المی ہے۔ تو اے بابت الم مئے مقصد پروگرام ہم ہمیش کہ بایدیں ہستیں وسیلہ توکا بازیں غریبی ہستاں، بزگی ہستاں، اسکول کمی ہستیں، استادان کمی ہستیں، اسکول دگہ بازیں جیڑہ ہستاں، بلے اے درائیں جیڑہ بہانہ بایدیں سرپد مردم مہ بی۔ ہمیں حالاتاں توکا وتی چکا چو انت، چوشیں مثال باز انت کہ بازیں مات پت غریب بوتگ، چکے وانینتگاں و چکاں مچلی نام پیدا کتا، یا آہانی واسطہ عزت ءِ سبب جوڑ بوتگاں، آہانی واسطہ نامداری سبب جوڑ بوتگاں۔ تو اے وسیلہ توکا، پرچہ کہ درائیں چیزاں تو شر کت نہ کنے، بلے ہمیں سسٹم توکا تو وتارا چون شر کنے، یا وتی ایجوکیشن ءَ دیما برے، یا چکانی، یا براتانی، یا گوارانی تعلیم ءَ دیوڑ برے۔ اے چیز یک سوالے کہ اے نیمگا بایدیں مردم وتی وس ءِ مطابق ءَ کار بگری۔ تو لیمش صاحب، انچو کہ مئے مقصد پروگرام ءِ اویئرنس ءِ سرپدی، مئے مقصد لس مہلوک ءِ سرپدی و زانت انت، پرچہ سرکار مئے گپاں نزوری، بلے لس مردم بلکہ مئے گپاں سرپد بی۔ تو مہلوک ءَ چی دزبندی کنے، ہما مات پتاں کہ چکاں وانگ ءِ حوالہ ترجیح نہ دیاں، یا جنکیں چکاں ہشتمی یا ہپتمی جماعت ءَ بعد سور دیاں و لوگا بند کناں، لوگ ءِ ذمہ واری دیاں، یا بچکیں چکاں دیما برگ ءِ یا ادارہ تو کنگ ءِ، ہما مات پتاں چے تو واز و نصیحت کنے؟ جی۔ سر، منی فکر ہمیش کہ ہر کا وتی ڈن ءَ ترتگیں چکانا بیارنت، اسکولانا داخل بکناں۔ انچو کہ سرکار ءَ اور ایجوکیشن ڈپارٹمنٹ ءَ ہمے داخلہ مہم ءَ شروع کتا۔ اے سکیں پائدہ مندیں چیزے۔ مئے بازیں گونڈوے ڈنا ایں، آ لیب و گوازیانی توکا وتی وقت ءَ ضائع کنگا ایں، دگہ کسانیں ہما مشقت و کاروبارانی توکا وتارا ضائع کنگا ایں۔ تو وقتی طور پر آئی ءَ را چیزے انکم رسی، بلے آئی ءِ مستقبل نے، آئی ءِ فیوچر نے۔ اے منی ہم ذمہ داری ایں، سیاسی مردمانی ہم ذمہ داری ایں کہ وتی کش و کرا ہما گونڈوانا بچاریت و آیانا بیاریت و اسکولا داخل بکن۔ اور ایشی واسطہ است۔ او اے مہم کہ انی چیزے سالیں کہ ایجوکیشن ڈپارٹمنٹ ءَ شروع کتا، اے باز اپریشیٹڈ ایں اور ایشی ءَ چہ باز بہتری اتکا اور بازیں گونڈوے ڈن ءَ ضائع بیگا چہ بچتا اور اسکولانی توکا داخل ایں اور وتی تعلیم ءَ را دیما برگا ایں۔ اے باز شریں چیزے اور اے ہر کسی ذمہ داری ایں، اے سوسائٹی ءِ ذمہ داری ایں، اے کونسلر ءِ ذمہ داری ایں، اے کاروباری مردم ءِ ذمہ داری ایں، اے ہر کسی سر ذمہ داری ایں کہ آ وتی کش و کراں، وتی ہمساہگاں، وتی نزیک و گورا، وتی چاگردا بچاریت و اشانا بیاریت اسکولا۔ من باز منت۔ جی شرف دار، چو گپ بوگا، واجہ الہی بخش گپ باز بہادر گپ کہ بھی ہر یکی ذمہ واری است، ہر کس وتی ذمہ واری ءِ والا پورا بکا، سرکار وتی ذمہ واری، استاد بھی، مات و پت بھی، علاقہ میر معتبر بھی، سماجی ورکر بھی، درست وتی ذمہ واری پورا کم۔ پرچہ کہ مردم کہ جذبہ بھی، انچو کہ واجہ عبدالستار کی شروعات کو جذبہ ضرورت است۔ تو ارادہ بکنے کہ منی کار کنگی یا من چک وائنگی، تو آئی واسطہ راہ و در وت پچ بانچے وسیلہ جوڑ بھی پتو، اسکالرشپ دروشم بوتو کاں، یا ہمیں اسٹوڈنٹ یا چک زہگ انچو جذبہ بی کہ کش و کر وانیت تو وتی ہرچ و درچہ ہم وشی و وتی وانگا ہم دیما برتو کن۔ اے وڑیں مثال باز ہیں۔ تو مطلب اش کہ ارادہ و جذبہ بی کنگی، من یلم بازیں مسئلے گیش و گیوار بوتو کن۔ تو اے بابتا جذبہ بوگی۔ باز مردم شی من جنک چکے ڈنا دیم دیا، اگر بازیں جنک وانگا ہاں، ہاسٹل سہولت ہستیں، دراہیں مسئلہ بوتو کن۔ جی واجہ سوال گو تو ہمیش ہیں۔ الہی بخش صاحب ہم کتگا کہ وی وسیلہ کمی تو ہستیں، آہاں تو سرکار پر کن، یک ٹیم، یک وقت درائیں چیز نہ باں، بلے تو ہما مات پتاں، ہما براتاں، تو ہمیں ایجوکیشن حوالہ، ہمیں مہم حوالہ، چی دستبندی کنے میں گڈی گپ۔ من گوشاں کہ درستیں پیرنٹس، مات پت، ہم واجہ الہی بخش کرا فالو بکناں۔ ہاں۔ واجہ الہی بخش کے سیادی گوں سر بندن آئیں۔ ہاں۔ ماہیگیر یک گاؤں، یک ولیج، یک ٹاؤن کسانے۔ ہاں۔ بلے الہی بخش صاحب ریسورسز ہم لمیٹڈ ہیں۔ ہاں۔ بلے الہی بخش صاحب وتی دو چک لاہور وانینتاں۔ ہاں۔ یکے ہمیں وانگ ہیں۔ ہاں۔ الہی بخش صاحب جنکوکانی گپ جا، الہی بخش صاحب جنکوک ہما ٹیم با ششا وانگا ات کہ آئی کوئٹہ شفٹ کتگا۔ ہاں۔ ہما جنکوک ششا کوئٹہ شفٹ کتا، مرچی بی ایم سی ڈاکٹر۔ ڈاکٹر، ٹھیک ہے۔ اور دگہ دو گونڈو آئی ادا پاک ترک وانگا ہاں، الہی بخش کا وتی لاپارا جستیں یک کٹے جتا۔ ہاں۔ اور وہ چکانی سرا ٹوٹلی ریسورسز کے ہستاں، حالانکہ لمیٹڈ ریسورسز ہاں۔ بلے اود لاہور ہم گونڈواں وتی خرچ درچ برداشت کنگا، ادا کوئٹہ پاک ترک وانگا ہاں، یا کہ بی ایم سی گونڈوی وانگا جنکو کے۔ تو مطلب الہی بخش سے وتی ہم چشیں ایجوکیشن نہیں کہ ما بوشن کہ ایشیا بلے یک جذبہ ہی است۔ یک جذبہ ہی۔ مستریں گپ سرپدی آ وانگ بستار کہ سرپد بوتا، آئی وتی پوریں فوکس اے ٹیم با گونڈوانی سرا کتا۔ تو من گوشاں کہ ہرچ پیرنٹس کے ہستیں، آ ہمیں سرپدی ءَ بسمجھی، ہمیں سرپد بہ بی اور وانگ و زانگ بستار ءَ بسمجھی و بزانت، آ وتی لاپ ءَ سنگے بہ بندی، آئی جنک زہگے بی یا بچکیں چکے بی، آئی ءَ را جستیں بہتر چہ بہتر ایجوکیشن ءِ دیگ ءِ کوشش بکن، پرچہ مرچیگیں جستیں اے بہتر ایجوکیشن ءِ دیگ آئی باندات ءِ یک بہترین کیریئری جوڑ بی، آئی مستقبل روشن بی۔ اور ای انویسٹمنٹ ءَ گیشتر بکن۔ مرچی مچارے کہ ما گونڈو یار گیرج یا وانین، کار کن، یا 100، 200 کلدار رسی، یک کہ پشر میں نے گوشی ما یار جانشو حیثیت ءَ برنگو آئی را 1000، 2000 رسی، مرچی انویسٹمنٹ بکن۔ اور آؤکیں وہدا آئی جستیں ہمیچو نپ و سیت آئی رسی کہ آ وت جستیں خوش بی کہ ما وتی چک سر اچو انویسٹمنٹ کتا، مرچی آئی نپ و سیت من سر بوگا۔ لہذا ہر بچہ اسکول میں انوگے ما نعرہ ترا گوشیں کہ اے چکر میں نعرہ چیئے۔ ما ہر سال یک نوکیں سلوگن جوڑ کنا۔ اے سال میں سلوگن ہستیں، آؤ بچو اسکول چلیں۔ اے میں نعرہ ہیں اور اے نعرہ ما قوما گوں دستبندی کن کہ ہر لوگ لوگ توکا میں نعرہ بی بی کہ آؤ بچو اسکول چلیں۔ بس جوان۔ منیر صاحب، تو وت ہم چوک الہی بخش مثال دا، تو ای چوک وتی جند مثال ہے، تو ہم ماشاءاللہ وتی چوک اولی حوالہ وانینتگاں، بازیں چوک کی تی درد کا دیما۔ عبدالستار، وہد کم ہے، میں سوال گوں تو ہیں یا تو لس مہلوکاں، ما مات پتاں، گواراں، براتاں، کستریناں وانگ ءِ والا تو یک چیزے گوشے۔ سر، چو کہ منیر صاحب گوشتے کہ ہما شر راج ءَ وتی شر مخلوق ءَ دستبندی کنن کہ بھئی شما وتی اصل سرمایہ شمئے زاگ انت۔ شما وتی زاگان اسکول ءَ دیم بدئے، چو کہ واجہ مہم ءَ گوشتے، مہم ءِ والا گپ کرتے، آؤ بچو اسکول چلیں سر؟ جی، جی، آؤ بچو اسکول۔ آؤ بچو اسکول چلیں۔ دومی سر من شہ استادان، شہ ٹیچران یک دستبندی یے کنگ لوٹین کہ ہما راج، ہما مخلوق، ہما ماس پس وتی نودربر ءَ، وتی ہما گونڈو ءَ، ہما معصوم ءَ دیم ءَ دئینت، گڑا شما وتی کردار ءَ بخوبی انجام دئیت۔ آوان ءَ ایجوکیٹ کنیت، آوان ءَ فیسلٹیٹ کنیت، وترا ٹرینڈ کنیت، وترا مطلب ہما سکل ان وتی تا ڈیولپ کنیت، تاکہ زاگئے ہما تن گوشن ہما یا پیاس چو کہ اردو ءَ تہ آوانی تلافی بہ بی۔ یعنی شما اگر زاگان ءَ ایجوکیٹ کنیت، آوان نوکین سکل، مطلب خوف مہ بی یا کلاس روم ءِ تہا۔ آوانی ضرورتانی پورا کنگ کوشش کرتت، گڑا زاگ اسکول ءَ کئے دوانہ واپس نہ رو۔ اور انشاءاللہ استاد باز